واصحابك يا سيدي يا سيدي يا نور الله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صلاة تكون لنا من ومان ونجاة من كل خوف، صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عندك على الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات إنك على كل شيء قدير. يا رسول الله انظر حالنا، يا حبيب الله اسمع قالنا، إننا في بحر هم مغرق خذ يدي سهل لنا أشكالنا. اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب إلا أنت فاغفر لي مغفرة من عندك وارحمني إنك أنت الغفور الرحيم. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان. کریمہ ببخشا ہر حال ما کہ ہستم اسیر کمندے ہوا، نداریم از غیر تو فریاد رس تو ہی آسیاں را خطا بخش بس، نگیدار مارا از راہ خطا خطا در گزارو ثوابم نما، شاہ بے کس نوازی کن طبیبہ چارہ سازی کن، مریض درد عصیانم اغثنا یا رسول اللہ، گدائے آمد سلطاب امید کرم نالا تہیداما مگر دانم اغثنا یا رسول اللہ، اگر رانی وگر خانی غلامم انت سلطانی دیگر چیزیں نمی دانم اغثنا یا رسول اللہ، دنیا میں ہر آفت سے بچانا مولا، عقبہ میں نہ کچھ رنج دکھانا مولا، برج در پاک پیغمبر کے حضور اس وقت ایماں پہ اٹھانا مولا۔ اے سبز گنبد والے، اے سبز گنبد والے منظور دعا کرنا، جب وقت نزا آئے دیدار عطا کرنا۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین بحق لا الہ الا اللہ۔